अस्सलाम वालेकुम रहमतुल्लाह। प्यारे बच्चों, कल जो उर्दू का सबक हमने पढ़ा माहौलियाती तवाज़ुन की ओर कैसे, इसका एक पैरा हमने पढ़ा था कल। उससे आगे जो है वो आज हम पढ़ेंगे। तो ये आपके स्क्रीन पर है और बुक आपके सामने हो तो उस पर भी है। तो ये हम शुरू करेंगे। कुदरत ने माहौल के मुख्तलिफ़ अनासर मसलन हवा, पानी, जंगलात और जानदारों में एक ख़ास तरह का जो तवाज़ुन कायम किया था, वो इंसान की बढ़ती हुई आबादी और मशीनी दौर की आमद से बिगड़ के रह गया। कारखानों और फैक्ट्रियों से न सिर्फ यह कि खाम माल की शक्ल में कुदरती वसाइल का बेदरेग इस्तेमाल हुआ, बल्कि इन फैक्ट्रियों और कारखानों से निकलने वाले मादों ने हवा, पानी और ज़मीन को जहर आलूद कर दिया। जब फैक्ट्रियां और गाड़ियां कम थें तो कम गैसें फ़िज़ा में खारिज होती थीं और ये थोड़ी सी मिक़दार बहुत जल्द हवा में तहलील होकर इतनी हल्की हो जाती थी कि इसका जहरीलापन ख़त्म हो जाता था। लेकिन अब सूरत हाल मुख्तलिफ है। अब इतनी ज़्यादा मिक़दार में ये गैसें हवा में खारिज होती हैं कि इनका फैलना और तहलील होना नामुमकिन है। नतीजा ये है कि ये जहरीली गैसें ख़तरनाक हद तक हवा में जमा हो रही हैं। ऐसी हवा में जब हम सांस लेते हैं तो ये सब कीमियाई मादे हमारे जिस्म में दाखिल हो जाते हैं। गाड़ियों और फैक्ट्रियों से खारिज होने वाली गैसों में ज़्यादा मिक़दार कार्बन मोनोऑक्साइड, नाइट्रोजन ऑक्साइड, सल्फ़र डाइऑक्साइड और कार्बन डाइऑक्साइड गैस की होती है। इन सभी गैसों की ज़्यादती हमारे कुदरती माहौल के लिए मुज़िर है। इनमें से कुछ गैसें तो ऐसी हैं जो पानी के साथ मिलकर तेज़ाब बनाती हैं। जब बारिश होती है तो ये गैसें तेज़ाब की सूरत में ज़मीन पर आती है। इस तरह की तेज़ाबी बारिशों, एसिड रेन का कई ममालिक में तजुर्बा हो चुका है और हो रहा है। इन तेज़ाबी बारिशों से न सिर्फ पेड़ पौधों और जानवरों को नुकसान पहुंचा है, बल्कि इनसे इमारतें भी मुतासिर हुई हैं। कारखानों से जो कीमियाई फुजला धुएँ और पानी की सूरत में खारिज होता है, वो हवा के साथ साथ ज़मीन और पानी को भी जहर आलूद कर देता है। चुनांचे आजकल हमारे मुल्क के बहुत से दरियाओं का पानी न तो पीने के काबिल रहा है और न ही सिंचाई के लायक। इसके अलावा ऐसे पानी में रहने वाली मछलियाँ और दूसरे आबी जानवर मुख्तलिफ बीमारियों में मुब्तला होकर मर रहे हैं। तो यहाँ तक आज पढ़ेंगे हम। कल का जो सबक था उससे आगे समझो इत कन ये कि रात पर्याव ऐसे कि अल्लाह तबारक तआला छ कुदरती तौर यथ माहौलस मज अख तवाजुन थोमुत, कोता हवा लगे, कोता आब लगे, कत्या कुल लगन और कम अंदाज कम जानवर कत्या पजन गसन आसन। तो अत मज अख तवाजुन बैलेंस अख थमस खुदा सबन। तो चूँकि इंसान ये आबादी बढ़ाई तो अम सत गई अक्सर मतलब जाय खतर आई जंगल षटना और इथे कर जन बाकी आबिक ज़खीर तम गई अत क्या वन इस्तेमाल। नतीज द्राव कि अत ये तवाजुन उस पानवई अत बैलेंस यह बिगड़ाई। चूँकि ये बिगड़ाई अमुक असर पे बराह रास्त माहौलस पे। अवै वुचान कि वारियाह तिम बेमार यम जन लाइलाज बेमार दह खो दह तम बढ़ान, या इथे कन हवा गुमुत जहर आलूद, यह हेकान इंसान सही पे इस्तेमाल कर कह, आब वारियाह गंद गुमुत वगैरह। तो अम ब्रोट कुन पर्न कुदरत ने माहौल के मुख्तलिफ अनासर मसलन हवा, पानी, जंगलात और जानदारों में एक ख़ास तरह का जो तवाज़ुन कायम किया था, वो इंसान की बढ़ती हुई आबादी और मशीनी दौर की आमद से मुतासिर हुआ है, यानी बिगड़ा हुआ है। युस जन खुदायन ये अमन मुख्तलिफ अनासरन मज मुख्तलिफ अमन जुज़न मज अख तवाजुन उस थोमुत, हवा, आब, जंगलात, जानवर वगैरह। तो इंसान युस आबादी बढ़े अम सत बेस मशीनी दौर आव अम सत गो यह मुतासिर, बल्कि बिगड़ाव। कारखानों और फैक्ट्रियों से न सिर्फ ये कि खाम माल की शक्ल में कुदरती वसाइल का बेदरेग इस्तेमाल हुआ, बल्कि इन फैक्ट्रियों और कारखानों से निकलने वाले मादों ने हवा, पानी और ज़मीन को जहर-ओ-आलूद कर दिया। चूँकि कारखान बने तो कारखान चलावन खतर और इन खतर पे खाम माल सत क्या गई वारियाह वसाइल गई खत्म।
مثلاً جنگلاتن کُلٮ۪ن ہُنٛد گوٚو استعمال زیادٕ یِتھَے کٔنۍ کاغذو خٲطرٕ کُلۍ ژَٹٕنۍ اَمہِ خٲطرٕ گوٚو زیادٕ استعمال گوٚو واریاہ مطلب قۄدرٔتی وسٲیِل گٔے لٔگۍ ختم گژھنہِ بے دریک استعمال ییٚلہِ اَمیُک گوٚو یِتھَے کٔنۍ بیٚیہِ یِمو فیکٹریو تہٕ کارخانو منٛز یُس زَن اَتھ کیٛاہ چھِ وَنان یہِ درٛاو مَد درٛاو ہوا آب تہٕ زٔمیٖن گوٚو اَمہِ سۭتۍ مطلب زہر آلوٗد یعنی یُس زَن کارخانو منٛز نیران چھُ کارخانو منٛز یُس زَن گنٛدٕ ماوَل چھِ نیران ییٚلہِ یِم فیکٹری تہٕ گاڑِ کَم آسہٕ تَمہِ ساتہٕ تہِ اوس کَم زیادٕ گیس نیران اوس فِضاوَس منٛز خٲرِج گژھان اور یہِ سٮ۪ٹھاہ تھوڑا مقدار یُس زَن ٲس یہِ ٲس جل ہواہَس منٛز تحلیٖل گژھان تحلیٖل معنی گوٚو حل گژھُن رَلُن اور تہٕ یہِ اوس ہلکہٕ گژھان تہٕ اَمیُک زہریٖلا پَن یُس زَن اوس سُہ اوس ختم گژھان مگر وۄنۍ چھِ صوٗرت حال مُختلِف تِکیٛازِ وۄنۍ چھِ یہِ تیوٗت زیادٕ مقدارَس منٛز یہِ گیس زہریٖلہٕ گیس نیران کہِ ہواہَس منٛز چھُنہٕ یہِ پھٲلِتھ ہٮ۪کان اورٕ یورٕ اور نہ چھُ حل ہٮ۪کان گٔژھِتھ اَمیُک نٔتیٖجہٕ چھُ یہِ کہِ أمِس زہریٖلہٕ گیس چھِ خطرناک حدس تام ہَواسٕے منٛز جمع روزان اور یِتھِس ہَوہَس منٛز ییٚلہِ أسۍ شاہ نِوان چھِ تہٕ یہِ چھُ سورُے کیمیٲیی مادٕ یُس زَن چھُ یہِ چھُ سٲنِس جِسمَس منٛز دٲخل گژھان گاڑیوں اور فیکٹریوں سے خارج ہونے والے گیسوں میں زیادہ مقدار کاربن مونوکسائڈ نائٹروجن آکسائڈ سلفر ڈائی آکسائڈ اور کاربن ڈائی آکسائڈ گیس کی ہوتی ہے دَپان گاڑیو تہٕ فیکٹریو منٛز یُس زَن خٲرج گژھان چھِ زہریٖلہٕ گیس یِم کُس کُس چھِ آسان کاربن مونوکسائڈ چھُ آسان نائٹروجن آکسائڈ چھِ سلفر ڈائی آکسائڈ چھِ کاربن ڈائی آکسائڈ وغیرہ یِم سٲری گیسَن ہٕنٛز زیادتی چھِ سانہِ قۄدرٔتی ماحول خٲطرٕ مُضِر یِمو منٛز چھِ کینٛہہ گیس تِم تہِ یِم آبَس سۭتۍ رٔلِتھ تیزاب بَناوان چھِ اور ییٚلہِ پَتہٕ روٗد چھُ پیٚوان یِم گیس چھِ تیزاب کِس صوٗرتَس منٛز زٔمیٖنَس پٮ۪ٹھ یِوان اور اَتھ چھِ وَنان پَتہٕ تیزٲبی بٲرِش یا ایسِڈ رین واریاہَن مُلکَن منٛز آو اَمیُک تجرُبہٕ تہِ کَرنہٕ واریاہَن مُلکَن منٛز پیٚیہِ یہِ اور تیزٲبی بٲرشہِ چھِ پیٚوان تہِ یِمو سۭتۍ چھِ اَکھ کُلٮ۪ن لۄکٹٮ۪ن کُلٮ۪ن بَڑٮ۪ن کُلٮ۪ن جاندارَن تہٕ حتیٰ کہِ عمارتَن تہِ چھُ نۄقصان تہٕ کارخانو نِش یُس زَن کیمیٲیی فضوٗل نیران چھُ ژھۄٹھ نیران چھُ دُہ نیران چھُ اور یہِ چھُ آبَس سۭتۍ رَلان یہِ آب کِس صوٗرتَس منٛز چھُ آسان لِکوِڈ صوٗرتَس منٛز اور یہِ چھُ رَلان آبَس سۭتۍ بیٚیہِ ہوا سۭتۍ تہٕ بیٚیہِ چھِ زٔمیٖنَس تہِ یہِ اور آبَس تہِ یہِ زہر آلوٗد بَناوان چُنانچہ آج کل ہمارے مُلک کے بہت سے دریاؤں کا پانی نہ تو پینے کے قابل رہا ہے یعنی سانہِ مُلکُک واریاہَن دٔریاوَن ہُنٛد آب نہ چھُ چٮ۪نسٕے قٲبِل روٗدمُت اور نہ چھِ سینچایی لایق روٗدمُت سینچایی گوٚو یُس أسۍ آب چھِ لاگان کھَہَن اَتھ اَمہِ خٲطرٕ کہِ فصلہٕ خٲطرٕ یعنی فصلَس ییٚلہِ سَگ چھُ آسان یَتھ أسۍ سینچایی مانو سَگ لاگُن یَتھ أسۍ دانٮ۪س چھِ لاگان سَگ کُنہِ ساتہٕ چھِ مکاے لاگان سَگ یِتھَے کٔنۍ چھِ کٕنکہٕ لاگان سَگ تہٕ اَتھ چھِ وَنان سینچایی یہِ چھِنہٕ وۄنۍ روٗدمُت چٮ۪نَس قٲبِل گٔیاو نہٕ ٲسۍتٕے اَتھ سینچایی قٲبِل تہِ چھُنہٕ روٗدمُت کینٛہہ یوٗت چھُ یہِ زہریٖل اس کے علاوہ دَپان اَمہِ علاوہ کیٛاہ چھُ ایسے پانی میں رہنے والی مچھلیاں اور دوسرے آبی جانور مختلف بیماریوں میں مبتلا ہو کر مر رہے ہیں بیٚیہِ چھِ یِمَن اَتھ آبَس منٛز یِم زَن گاڈٕ چھِ یا باقٕے ٲبی جانور چھِ تِم چھِ وۄنۍ اَتھ منٛز مُبتلا گژھان اور تِم چھِ وۄنۍ مَران تہٕ گوٚبرو یہِ اوس أزیُک سبق تھوڑا پَرو أسۍ اَکہِ لَٹہِ بیٚیہِ تُہۍ تھٲیِو توجہ بہٕ پَرٕ اَکہِ لَٹہِ بیٚیہِ قدرت نے ماحول کے مختلف عناصر گو اکھ عناصر گئی واریاہ مثلاً ہوا پانی جنگلات اور جانداروں میں ایک خاص طرح کا جو توازن قائم کیا تھا وہ انسان کی بڑھتی ہوئی آبادی اور مشینی دور کی آمد سے بگڑ کے رہ گیا ہے کارخانوں اور فیکٹری سے نہ صرف یہ کہ خام مال کی شکل میں قدرتی وسائل کا وسائل یعنی واحد جمع اگر اس پارو وسیلہ وسائل بے دریک استعمال ہوا بلکہ ان فیکٹریوں اور کارخانوں سے نکلنے والے مادوں نے ہوا پانی اور زمین کو زہریلا کر دیا جب فیکٹریاں اور گاڑیاں کم تھیں تو کم گیسیں فضا میں خارج ہوتی تھیں اور یہ تھوڑی سی مقدار بہت جلد ہوا میں تحلیل ہونا گل مل جانا اور اتنی ہلکی ہو جاتی تھی کہ اس کا زہریلا پن ختم ہو جاتا تھا لیکن اب صورتحال مختلف ہے اب اتنی زیادہ مقدار میں یہ گیسیں ہوا میں خارج ہوتی ہیں کہ ان کا پھیلنا اور تحلیل ہونا ناممکن ہے نتیجہ یہ ہے کہ یہ زہریلی گیسیں خطرناک حد تک ہوا میں جمع ہو رہی ہیں اور ایسی ہوا میں جب ہم سانس لیتے ہیں تو یہ سب کیمیائی مادے ہمارے جسم میں داخل ہو جاتے ہیں گاڑیوں اور فیکٹریوں سے خارج ہونے والی گیسوں میں زیادہ مقدار کاربن مونوکسائڈ نائٹروجن آکسائڈ سلفر ڈائی آکسائڈ اور کاربن ڈائی آکسائڈ گیس کی ہوتی ہے ان سبھی گیسوں کی زیادتی ہمارے قدرتی ماحول کے لیے مضر ہے ان میں سے کچھ گیسیں تو ایسی ہیں جو پانی کے ساتھ مل کر تیزاب بناتی ہیں جب بارش ہوتی ہے تو یہ گیسیں تیزاب کی صورت میں زمین پر آتی ہیں اس طرح کی تیزابی بارشوں یا انگریزی پٲٹھۍ وَنان ایسڈ رین کا کئی ممالک گو اکھ ممالک گئی واریاہ واحد جمع میں تجربہ ہو چکا ہے اور ہو رہا ہے
ان تیزابی بارشوں سے نہ صرف پیڑ پودے اور جانداروں کو نقصان پہنچا ہے بلکہ ان سے عمارتیں بھی متاثر ہوتی ہیں۔ عمارتیں کارخانوں سے جو کیمیائی فضلہ دھوئیں اور پانی کی صورت میں خارج ہوتا ہے وہ ہوا کے ساتھ زمین اور پانی کو بھی زہر آلود کر دیتا ہے۔ چنانچہ آج کل ہمارے ملک کے بہت سے دریاؤں کا پانی نہ تو پینے کے قابل رہا ہے اور نہ ہی سینچائی سمجھو میں تو کٲشِر پٲٹھۍ ونان سگ لاگُن یعنی فصلس یُس آب چھِ لاگان چاہے شروعس منٛز چھِس لاگان یا منٛز چھِس پتہٕ لاگان کے لائق۔ اس کے علاوہ ایسے پانی میں رہنے والی مچھلیاں اور دوسرے آبی جانور مختلف بیماریوں میں مبتلا ہو کر مر رہے ہیں۔ تو یہ کیا سوز گو برو